میݙی دعا ہے مہر خدا بخش سیال صاحب کوں اللہ دھیریں پتراں نال، ساتھ سنگت نال، ساری وستی نال، مسجد نال، مسجد دے امام قبلہ بھائی جعفر صاحب نال اللہ آباد تے شاد فرماوے۔ ضرور آمین آکھو، انہاں دی حوصلہ افزائی تھی ویسی۔ اللہ انہاں دا خرچ اخراجات قبول فرماوے۔ عزیزم محمد ندیم واسطے دعا چا کرو، اللہ ایکوں حیاتی آلا ٻچڑا عطا فرماوے، بلکہ جیڑھی آمین نال تساں آہدے ٻیٹھے وے، میں آہداں ایکوں جوڑا میلہ عطا فرماوے۔ ایندا رابطہ رہ ڳئے ٻاہر ہا، تے میں محمد نوید واسطے، وسیم سیال واسطے، شاہ سیال واسطے، سارے ٻالیں واسطے، بھراواں واسطے سکھ، صحت، سنگت دی دعا کرینداں۔ اللہ کرے پیو ماء کوں ایویں محبتاں نال ٹھاری رکھن۔ میݙے کنے پہلے خطیب ملت انتہائی محترم فصیح اللسان علامہ عبدالرزاق صاحب چشتی، انہاں واسطے دعا کرو، اللہ ایکوں وی حیاتی آلا ٻچڑا عطا فرماوے۔ ٻال اے، عزت کریندے اور ساݙے قد کنے زیادہ ساݙی عزت کریندے، اے اعلیٰ خون دی نشانی ہے۔ اللہ پاک ایکوں سلامت رکھے۔ اور انہاں توں پہلے ساݙے ہی ڈیرہ غازی خان ضلع لیہ دی انتہائی بہترین آواز عزیزم محمد نواد معصومی صاحب کوں اللہ پاک بڑا رنگ لایا ہویا ہے نعت دے حوالے نال۔ جوان ٻہوں چنڳا پڑھدے، میں ایکوں ہݨ کیا ݙساواں، ایکوں میں انٹرنیٹ تے خود سݨی رکھداں تے بڑی اچھی بات ہے۔ اللہ پاک ایکوں سلامت رکھے۔ اجازت ݙیو، میں نوکری شروع کراں چا سڳاں۔ اے پکھا ہٹاؤ چا، میں ولا عرض پیا کرینداں، سارا ایݙے کرو چا سئیں، مہربانی۔ اے مہربانی جناب دی سئیں۔ نعرۂ تکبیر۔ میݙی واری، میݙا خیال ہے ٻڈھڑے ٻولیندے ٻیٹھے وے، جوان حیران تھئے ٻیٹھے وے، آکھو تاں چلے ونڄو۔ او جوانو ٻولو، نعرۂ تکبیر۔ سڑکیں تے جھلیندے نی وے، اتھاں مڑی ٻولیندے نی وے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق۔ حق چار یار زور دا آکھو، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ ہتھ بلند کر کے، تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء اہل سنت۔ فاقتلوہ۔ بھائیا، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، اللہ رنگ لاوی، کتاباں کڈھ۔ دین آیا۔ اجازت ہے سئیں؟ سرکار کنے پچھدے پئے ہیں، اجازت ہے نوکری کروں؟ اللہ تہاݙی محنت قبول فرماوے۔ الحمدللہ، الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما۔ کائنات دے عابد ساریاں دا، کلہم اقبال حسین۔ سبحان اللہ۔ کیا بات ہے تہاݙی، تہاݙے ٻچے جیون شالا، نسلاں سلامت رہون۔ میں آہدا کیا پیاں، کائنات دے عابد ساریاں دا، کلہم اقبال حسین۔ سبحان اللہ۔ اڳلی لائن تے کون ٻولے، کون نہ ٻولے، تیݙے ٻچڑے جیون، ہوندے تاں لفظ ہن تے لڳدے حیا والے کوں ہن۔ بے حیا دی بھاڄی ویٹی ٻہہ کے رکھی چا کھادی تے حیا والے کوں لفظ کھا ویندے۔ کائنات دے عابد ساریاں دا، کلہم اقبال حسین۔ قرآن حسین دے نال ہی وی، قرآن دے نال حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، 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 تہاݙی جوانی ہووے۔ قرآن دے نال حسین، ݙتے دین دی خاطر وچ کربل وت ڳݨ ڳݨ مال حسین۔ سبحان اللہ۔ اڄ دین توں پچھ ودا آہدا ہئی، ٻہوں وݙا لجپال حسین۔ سبحان اللہ۔ صدقے، سبحان اللہ۔ صدقے، صدقے، صدقے۔ مولوی صاحبا، تیݙے سوہݨے عمامے کوں میݙا سلام ہے۔ اے شعر تیݙی نذر پیا کرینداں۔ کائنات اندر اصول ݙٹھائے، میں پھر کے کالج سکول ݙٹھائے۔ بتول دے ٻچڑے اتنے سوہݨے ہن کہ بوسے ݙیندا رسول ݙٹھائے۔ حق ہے، حق ہے۔ واہ، واہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ بوسے ݙیندا رسول ݙٹھائے، سوار نانے دی پشت اتے ٻیٹھا زہرا دا چین رہ ڳے۔ نبی نے سجدے کوں طول بخشے، ݙیہدا سارا دارین رہ ڳے۔ جعفر پچھدے وے مولویا، نماز باطل ہے یا مکمل؟ نبی نے سجدہ خدا کوں کیتے، دماغ دے وچ حسین رہ ڳئے۔ سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ سائیں۔ اللہ کرے مدینہ ݙیکھیں میݙا ٻچڑا، تیݙی حیاتی ہووے۔ سوہݨے عمامے آلیا، بڑا عمامے ٻدھݨ تے ٹائم لئی، کوئی سبحان اللہ وی آکھ چا۔ ہاں ٹھر ویسی، اللہ رنگ لاوی۔ ساݙی پٹ پلوت ہک ٹک ہئی، دعا وی جلدی لڳدی ہئی۔ اے ڳالھ اڄ تائیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے۔ حسین سجدے توں سر نی چاتا، حسین ہݨ وی نماز وچ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ جی، جی، اللہ تیݙی حیاتی کرے۔ جے قسمت وچ پھیر کائے نہیں تے پندھ مدینے دا ڈھیر کائے نہیں۔ میں آپ ونڄاں تاں ونڄ نی سڳدا، سوہݨا سݙاوے تاں دیر کائے۔ کیمرہ مین آ، سبحان اللہ، آہدا ٻیٹھا ہی سارے کوں کیچ کر، توں تاں ٻہہ ڳئی جیویں سری لنکا والا میچ تیں جتواوݨے۔ اللہ رنگ لاوی، سارے کوں کیچ کر۔ اگر کلھا میکوں ریکارڈ کرݨا آوی تاں نوید کلھا کافی ہے۔ کم کر کے آہدا ٻیٹھا۔ حضرت چلے معراج کو بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا کشف الدجیٰ بجمالہ، قرآن با اخلاقش گواہ حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم۔ واہ واہ، واہ واہ، جنہیں دے لب وچوں صلی اللہ نکلے، سمجھے جنتی ہے۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ۔ جیڑھے کھڑے وے، تساں کوئی فلڈ نہیں وے ݙیکھݨ آئے کھڑے، نہ میں غازی ہاں، نہ میں گھاٹ ہاں۔ پتہ چلے تساں حسین دے نوکر ہیوے۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ۔ صلی اللہ، صلی اللہ، جی، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ مدنی موہن، صلی اللہ آمنہ دا چن، صلی اللہ شیریں بدن، صلی اللہ شاہ زمن، صلی اللہ خوشبو بدن، صلی اللہ اتھ وی وطن، صلی اللہ اتھ وی وطن، صلی اللہ رحمت والا مدنی آیا، ایجھاں مٹھا کہیں نہ ݙٹھا، دل دی دوا من دی غذا، اکھ دا حیا پڑھدا خدا، صلی اللہ، صلی اللہ۔ جی، جی، جی ٻچڑا، میرا بیٹا، تیݙے ہتھ اللہ قبول فرماوے، تیݙا جوش قبول فرماوے۔ فرشاں تے آئے رنگ تھئے سوائے، اڄڑے وسائے، چن بھن ݙکھائے، جتھ کھڑ الائے، سجھ کوں ولائے، چادر وچھائے، دشمن سݙائے، کول ٻلھائے، سینے چا لائے، چادر وچھائے، جنت ونڈائے، کلمہ پڑھائے، صلی اللہ۔ جی، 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 جی۔ مزہ آوے، اݙو دریائے سندھ نہ جھلیجے، ایݙو حضور دے نوکر نہ جھلیجن۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، میں کھڑیاں توں اڄاں کھس گھنساں۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، عتق عتیق شفیق رفیق علی کے انیق داماد ابوبکر صدیق، صلی اللہ، صلی اللہ، تیݙی حیاتی ہووے۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، مہتاب آفتاب در نایاب، نبیاں دا نواب، صاحب کتاب، عالی جناب، عزت مآب، وارث عمر ابن خطاب، صلی اللہ، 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 عنوان اعلان بیان زبان مکان لسان، ساݙی جند جان عرش دا مہمان، نبیاں دا سلطان، صاحب قرآن، صاحب قرآن، جنتی جوان، نبیاں دا سلطان، صاحب قرآن، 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 صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، ولی علی تقی نقی اخی، صلی اللہ، صلی اللہ۔ اتھاں میں ٻیٹھا آہداں، ایݙو کوٹ مٹھݨ دا گھوٹ آہدے، ایں آکھ بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا، کتھے آدم تے کتھے شیث نبی، کتھے نوح کتھے طوفان آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلیمان آیا، ابوبکر عمر عثمان کتھاں، اسداللہ کتھ ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہان آیا۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ۔ جیوو میرا ٻچہ۔ جیڑھے نکے نکے ٻچے پڑھدے ٻیٹھے وے، اللہ تہاکوں حضور دا نوکر بݨاوے۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ۔ کتھے احمد شاہ رسولاں دا، محبوب سبھے مقبولاں دا، استاد نفوس عقولاں دا، سلطاناں سر سلطان آیا۔ تنزیل کتھاں، جبریل کتھاں، تورات زبور انجیل کتھاں، آیات کتھاں، ترتیل کتھاں، حق باطل دا فرقان آیا۔ خاموش فرید اسرار کنوں، چپ بیہودہ گفتار کنوں، نہ غافل تھی غفار کنوں، ایہو لا ریب فرمان آیا۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ۔ عرب دی زمین اے، مدینے دا شہر اے، عید دی ݙینہوار اے۔ ہک پتر آہدے، ابا، اڄ میکوں مونڈھے تے ٻلہا کے مدینے دی سیر کروا۔ پیو وی عظیم ہے تے پتر وی عظیم ہے۔ میں ناں نی چاوݨا، میں لقب گھنݨے، حلالی ماواں دے پتریں کوں پتہ لڳ ویسی پیو کیڑھا ہے تے پتر کیڑھا ہے۔ پیو جیڑھا ہے او او ہے، جݙݨ اوندا موڑ بݨے ہا، او نانے دے مونڈھے تے سواری کریندا ہا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ پیو اتنی عظمت دا مالک ہے کہ پنگھوڑا فرشتہ آ کے جھلیندا ہا۔ یعنی کہ ہݨ تہاکوں سمجھ تاں آ ڳئی ہے، چلو میں ڳڑ ڳتھلی وچوں کڈھ گھنداں۔ صحابہ دا او زیب و زین ہے، میݙے نبی دا سکھ تے چین ہے۔ ویسے جنت دا چیئرمین ہے، ہاں ٹھرے تاں میں آکھاں چا امام حسین ہے۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙی۔ بھائی توجہ نال تساں سݨدے ٻیٹھے وے، مالک تہاکوں عزتاں ݙیوے۔ پیو دا ناں امام حسین ہے تے پتر کون ہے؟ میں پہلی ڳالھ کرینا، پتر او ہے جیندی شکل محمد مصطفیٰ نال ملدی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ ہم شکل پیمبر ہے، ہم شکل پیمبر ہے۔ اوندی آواز نبی نال ملدی ہے، اوندی ٹور نبی نال ملدی ہے۔ او کوئی قیمتی ہیرا ہے حسین دا۔ مدینے آلیاں کوں بکھ لڳدی ہے تاں اوندا، حسین دا دروازہ کھڑکا کے اوندا چہرہ ݙیکھ کے بکھ لہا گھندن۔ کہیں کوں مروڑ آندی ہے تاں او آہدن، حسین ذرا ہیں اکبر کوں گھن آ، بیمار دے سامݨے مسک پوسی۔ جیویں زلیخا دے سامݨے سہیلیاں آیاں ہن تے زلیخا جا سہیلیاں آیاں ہن تے یوسف کوں ݙیہدے ہوئے انگلی کٹوا ٻیٹھیاں ہن۔ جیڑھے ویلے علی اکبر کوں ݙیکھے نا، قرآن دی قسم ہے، مدینے آلیں دی تریہہ لہہ ویندی۔ 7 محرم ہے، کوئی کھلݨ دا ݙینہہ نی، چٹھیاں کڈھݨ دا ݙینہہ نی۔ دنیا کوں پتہ لڳے حسین انہاں دی اکھ اچ وسدے، انہاں دے دل اچ ہی وسدے۔ اللہ انہاں کوں سلامت رکھے جنہاں اتنا وݙا اجتماع منعقد کروائے۔ میݙے لجپال حسین دا اے لال آہدے، ابا، اڄ میکوں اپݨے مونڈھے تے ایویں ٻلہا جیویں عید آلے ݙینہوار نانا محمد کریم تیکوں مونڈھے تے ٻلہیندا ہا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میݙے پیر حسین نے اپݨے لال علی اکبر کوں مونڈھے تے ٻلہائے۔ یار کوئی منظر تاں بݨیا ہوسی۔ کوئی منظر تاں بݨیا ہوسی۔ عجیب منظر نہ ہوسی؟ جیلے نبی نواسے کوں چیندا ہا، منظر بݨدا ہا، جیڑھے ویلے حسین علی اکبر کوں چاتا ہوسی۔ کیا منظر؟ ایویں مونڈھے تے چائی ودن۔ حضرت امام حسین ہک جملہ الائے، جتنا بے اولاد ٻیٹھے وے، ایں جملے تے تھوڑی توجہ کرائے چا تے رب کنے ہیں جوان دے صدقے پتر منگائے چا۔ حسین فرمیندے، اکبر، کوئی ویلا وسدا یاد کروائی، میں تیݙے اپݨے نانے دے مونڈھے تے ٻیٹھا ہامی تے نانے آکھیا، زلفیں کوں مہار بݨا۔ اڄ اکبر توں ایویں کر، توں اوندی شکل آلا ایں، توں میݙے زلفیں کوں مہار بݨا۔ واہ، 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 واہ۔ حسین پاک ایویں مونڈھے تے چاتے، اکبر اتے ٻہہ ڳئے۔ ہک ڳلی، ݙوجھی ڳلی، تریجھی ڳلی۔ اکبر آہدے، بابا، میکوں ہݨ مدینے دے ٻاہروں گھن ڄل۔ ٻاہروں جو گھن ڳن، کیا ݙیہدے علی اکبر، کوئی 20، 25 پکھی وانساں دے گھر ہن۔ پکھی وانس سمجھدے ہوسو، جیڑھے ٹک کے نی ٻہندے، کتھائیں مہینہ، کتھائیں سوا، کتھائیں 6 مہینے۔ اے دریاواں دے کنارے وی رہنن تے تہاکوں ہی نہ پتہ ہووے تاں ول تہاݙی بے نیازی یا بے پرواہی اے۔ حسین دے اکبر ݙٹھے پکھی وانساں دے گھر، نکیاں نکیاں جھوپڑیاں۔ علی اکبر ݙٹھے کجھ پکھی وانس ہن جیڑھے روٹی کھاندے ٻیٹھے ہن، اٹھ 10 جوان۔ حضرت حسین جیڑھے ویلے ایویں گزرین، ہک پکھی واس منہ وچ گراں پاتی ٻیٹھا ہا۔ بس ایویں جو نظر پئی اے حسین تے، اکبر تے، گراں وی کھڑ ڳئے تے اکھیں وی کھڑ ڳیاں۔ میں تقریر اچ کوئی منت شنت نہیں کرنی، لفظ بندے کوں کھا ویندن۔ جیڑھے ویلے ݙٹھے نے حسین کوں، اوندے لال باکمال کوں، اوندی اکھ کھڑ ڳئی اے۔ ٻئے آہدن، وے خیر تاں ہے، ٹکر کھا۔ او آہدے، روٹی کیا کھاواں، او ݙیکھ چندر تے سجھ کٹھے کھڑے نی۔ شاباش، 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 شاباش۔ چندر تے سجھ کٹھے کھڑے نی۔ انہاں آکھے، کیویں؟ جیڑھے ویلے انہاں ݙٹھے، تہاݙے ہنجوں دی قسم ہے، اوئے اساں مدینے ونڄوں، ساوا روضہ ݙیکھوں، تڑپ پونے ہیں، جنہاں دے سامݨے حسین کھڑا ہوسی، علی اکبر کھڑا ہوسی۔ روٹی کھاوݨ بھل ڳئین۔ انہیں اٹھ 10 بندیں وچوں ہک پکھی واس آہدے، یار انہیں کوں سݙوں، روٹی دی صلح کروں۔ ٻیا آہدے، یار کیا آہدا پئیں، کپڑے ساݙے میلے، تھاں ساݙے میلے، گھر ساݙے کوئی نہیں، نکی قوم دے اساں، اے کوئی فرشتے ہن جیڑھے زمین تے لتھے ودن۔ ساݙا آکھیا منینن کہ کائنا؟ ٻیا آہدے، یار صلح تاں کر، ٻولو نہ ٻولو تہاݙی مرضی۔ ہک بابا آہدے، وے سوہݨے چہرے والا، ہیں ٻال دا واسطہ ای، ساݙے نیڑے آویں ہا، ساݙی روٹی تاں کھاویں ہا۔ سبحان اللہ۔ شاباش، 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 ماشاءاللہ، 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 تہاݙی کیا بات ہے۔ علی اکبر دا بابا نیڑے آئے، انہاں آکھے، سئیں روٹی کھاؤ۔ ہݨ علی اکبر وی نال ٻہہ ڳئے، حسین پاک وی نال ٻہہ ڳئے، ݙوہیں روٹی کھاوݨ شروع کیتی ہے۔ تہاکوں حیرانگی نہیں تھئی؟ اڄ کہیں کنے ریال ہوون، او غریب دے در نہیں ویندا۔ کہیں کنے 5 تولے سونا ہووے، اوندی ڳچی وچ ثریا وڑ ویندے۔ اوئے حسن تے حسین کیسے باکمال ہن، کیسے بتول دے ٻچڑے ہن۔ کردار ݙیکھو، حسین پتر نال ٻہہ کے روٹی ٻیٹھا کھاندے۔ پکھی واس ہک ٻئے کوں آہدن، ساݙے کسنا نصیب چنڳے ہن۔ چار پنج گراں پا کے اکبر ٻولے، اللہ سوہݨا ٻال اکبر، نبی دی شکل والا اکبر، تیݙے ہنجوں دی قسم ہے، توں سݨ کے روندا ٻیٹھئیں۔ او بھیݨیں کوں بھراویں دی قدر ہوندی ہے۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے اکبر ٻولے، آہدن، ٻالا ٻول۔ اکبر آہدے، اساں تہاݙا آکھیا منے، تساں وی آکھیا منیسو۔ پکھی واس ایویں کمبدے کھڑن، آہدن، لجپال، اساں کیوں نہ آکھیا منیسوں؟ فرمایا، کل تساں ساریں دی روٹی علی دے ڈیرے تے ہوسی۔ تقریر محرم دا تحفہ ایویں قبول کرائے چا۔ میݙا پیارا دوستا، انہاں دعوت قبول کیتی۔ حضرت حسین فرمیندے، سارے آوائے؟ سئیں سارے آؤں؟ جی سارے آوائے۔ سئیں دھیریں پتر سمیت؟ فرمایا، سارے آوائے ٹبر سودھے۔ بس آ ڳئے۔ عورتاں گھر وچ چلیاں ڳیاں، علی مولا دے حرم وچ کہیں کوں شہر بانو روٹی کھوائی ہے، کہیں کوں لیلیٰ روٹی کھوائی ہے، او کہیں کوں رباب روٹی کھوائی ہے۔ او جوانی رڄ ماݨو، جیڑھے جوان ہن دسترخوان وچھے، ہݨ نہ ٻولیسو، میکوں موئے بندے جتنا افسوس لڳسی۔ دسترخوان وچھے، کہیں کوں عباس روٹی ودا کھویندے، او کہیں کوں ابوبکر بن علی روٹی ودا کھویندے، او کہیں کوں عبیداللہ عبداللہ بن علی روٹی ودے کھویندن۔ روٹی انہاں کھا گھدی ہے۔ حسین آہدے، شہربانو۔ جی میݙا سرتاج۔ فرمایا، جتنا ٻالڑیاں تے عورتاں آیاں ٻیٹھن، منت لاویں چا، انہیں کوں خالی نہ ولاویں، کپڑے دے جوڑے ݙیویں چا۔ اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ کپڑے دے جوڑے ݙیویں چا۔ ول آپ ٻاہر ڳئن، شوکت کیویں پڑھاں؟ اس ویلے شہزادہ علی اکبر وی نال ہے۔ فرمیندن، بابا انہیں کوں جوڑے ݙتے وے تے انہیں دا کیا کریسو؟ فرمایا، چاچے غازی کوں سݙ۔ عباس۔ جی سائیں۔ فرمایا، جتنے کھڑن چھوٹے وݙے، انہیں کوں کپڑے دے جوڑے ݙے۔ ہݨ تاں میں جملہ ݙیکھ کے پڑھساں۔ جیلے کپڑے دے جوڑے ملن، ہک پکھی واس جیڑھا ٻڈھڑا ہا، او جوڑا ݙیہدے، کہیں ویلے اپݨی برادری کوں ݙیہدے تے نیر وہیندا کھڑے۔ حسین آہدن، علی دے گھر کھڑ کے روندا کیوں ہئیں؟ اوں آکھے، سرکار جوڑا تاں ݙتے وے، ساکوں جنت وی ݙیو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، شاباش، حیدری۔ شاباش۔ ساکوں جنت ݙیو چا۔ حضرت امام حسین کلمہ پڑھائے، سارے پکھی واسیں کلمہ پڑھے۔ آپ فرمیندن، ہݨ آؤ تہاکوں جنت ݙیواں۔ انہاں حضرت حسین کوں ڳلکڑی پاتی ہے۔ او آہدن، سئیں اساں جنتی ہیں۔ فرمایا، جنت تہاکوں گھن ویساں، تہاݙے ذمے ترائے کم لیندا پیاں۔ انہاں آکھیا، سئیں کیڑھے؟ فرمایا، ہک کم اڄ چھوڑ ݙیو، ٻیا کم دفن کر ݙیو، تے ٻئے کم کوں بھلاہے نہ۔ میں کتھاں تہاکوں گھن آیاں، جیڑھے میݙے نال چلݨا چاہندے وے چلو۔ فرمایا، جنت ونڄݨا چاہندے وے تاں ہک کم چھوڑ ݙیواہے، ٻیا کم دفن کراہے، ٻئے کم کوں یاد کراہے۔ ہک دفعہ میݙے نال پڑھسو، میں ول پڑھساں، اے تہاݙے واسطے وی ضروری ہے۔ سبحان اللہ۔ ہاں، اے نہیں کہ بھئی ہک محفل سݨ کے تساں جنتی بݨ ڳئے وے، یا میں ہک تقریر کر کے جنت گھن گھدی ہے، یا میݙے میزبان ہݨ چھٹی نے کوئی جنت مل ڳئی ہے۔ نہ، جنتی بݨݨ واسطے اکھ وچ حیا وی ہووݨا چاہیدا ہے، سبحان اللہ۔ زبان وچ اخلاق وی ہووݨا چاہیدا ہے، دل وچ نبی دی امت دا درد وی ہووݨا چاہیدا ہے، تے تیݙے خون وچ شوگر نہیں ہووݨی چاہیدی، حسین دا پیار ہووݨا چاہیدا ہے۔ ہائے اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ سائیں، مہربانی سائیں۔ بھائی مہر سیال برادری، اللہ تہاکوں سلامت رکھے۔ سݨو میݙے ٻالو، اپݨے موبائل وچ فیڈ چا کرو۔ فرمائے، ہک کم چھوڑ ݙیو، ٻیا کم دفن کرو، ٻئے کم کوں یاد کراہے۔ حسین اتھاں وی تہاݙے نال ہے، حسین اتھاں وی تہاݙے نال۔ میں لکیر دا فقیر نمی، میکوں 24 سال تھی ڳئے نبی نبی کریندے۔ میں ہر بندے کوں ݙیہدا ٻیٹھاں، ہووے ببن دی ٹکی تے دریا وچ ترے نہ، او ٹکی نہیں۔ ہائے ہائے ہائے، ہووے بھے تے دریا دے پاݨی وچ پکے نہ، او بھے نہیں۔ ہووے لوہا تے مقناطیس کوں چمبڑے نہ، او لوہا نہیں۔ ہووے ککڑ تے بانگ نہ ݙیوے، ککڑ نہیں۔ ہووے حلالی تے حسین دا ذکر نہ کرے، حلالی نہیں۔ لبیک، لبیک، لبیک یا حسین، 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 لبیک، لبیک، لبیک یا حسین۔ جی، جی، جی۔ توجہ ہے کہ کوئی نہ؟ میکوں بندے کنے چڑ لڳدی ہے جیڑھا 6، 7 گھنٹے مولوی کوں سݨے، واہ واہ، مولوی واہ واہ، صدقے کھولے ہی تھیوے 7 گھنٹے، تے عصر دی نماز کوں 5 منٹ نہ ݙیوے، سمجھو او وی فاؤل ہی وے، اوندے وچ حسین ہے ہی کائنا۔ 7 گھنٹے تیں حسین کوں سݨے، 7 گھنٹے تیں حسین کوں سݨے، تے 5 منٹ توں عصر دی نماز کوں نہیں وی پڑھدا ݙیندا، توں ڈرامے باز ہیں، حسینی ہیں؟ تے جیڑھا بندہ 365 ݙینہواریں وچ ہک نماز ہی قضا نہیں کریندا تے گٹ ڳٹ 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 لئی ودے تے اوکوں حسین دا ذکر چنڳا نہیں لڳدا، او ہی مہربانی کرے۔ او ایویں ہیوے حاجی تے بھاویں غازی، جیندے دل وچ حسین کائنی، او ایویں ہیوے جیویں بغیر پٹرول دے گݙی چلائی ودا ہووے کوئی۔ ہاں، بغیر چین دے یاماہا چلائی ودے، او بغیر چین دے سائیکل موٹر نہیں چلدا، تے بغیر حسین دے تیݙی نماز نہیں چلدی۔ اللہ، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین۔ واہ۔ جی، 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 تہاݙی کیا بات ہے، سبحان اللہ میرے بچو، شیر بݨو، میݙا ساتھ ݙیو، میں تہاکوں کیا آہدا پیاں۔ میں تہاکوں صحیح پیا آہداں۔ آپ فرمیندن جنت ویسو، مگر ہک کم چھوڑو، ٻیا دفن کرو تے ٻئے کوں یاد کرو۔ تساں ہک دفعہ سݨویسو تاں میں ویساں جعفر، او تساں تاں خوش نصیب ہیوے، پتہ نہیں تہاکوں تاں جعفر ہی ہن۔ مسیت وچ ویسو تاں امام جعفر، اتھاں ٻہسو تاں مولوی جعفر۔ تے جعفر دا معنی پتہ ہے کیا ہیوے؟ جنت اچ ہک نہر ہے، جیڑھی نہر کوں نہر جعفر آہدن، اوں نہر دا پاݨی یا نبی پیسن یا رسول پیسن یا ولی پیسن۔ ہاں، اللہ، اللہ، حق، حق۔ ٻہوں وݙا مجمع میݙے سامݨے ہے، میݙی ذمہ واری ہے کہ میں تہاکوں اپݨے مرشد حسین دا کیڑھا پیغام ݙیناں۔ تساں گھبرائے تاں نہیں وے ٻیٹھے؟ ہک کم چھوڑا ہے، ٻیا کم دفنا ہے تے ٻئی چاہے شے کوں یاد کرائے۔ انہاں آکھیا سئیں کیڑھا؟ حسین ٻول پن، فرمایا سݨو، ودع فخرک، کݙہیں فخر نہ کراہے۔ کݙہیں، ساؤنڈ والا وی سوہݨا ٻیٹھا سݨدے، میں تیݙے حصے دے لفظ پیا پڑھداں۔ جیڑھا سوہݨا سݨدے میکوں پتہ لڳ ویندے۔ جتھاں عزت نہ ہووے اتھاں جاویں نہ، جیڑھا سݨے نہ اوکوں سݨاویں نہ، جیڑھا پچے نہ اوکوں کھاویں نہ، جیڑھا ولا ولا رس ونڄے اوں بے سیتے کوں مناویں نہ۔ واہ، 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 واہ۔ جی، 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 صدقے، صدقے، میں پڑھدا، میں پڑھدا سر، پڑھدا، پڑھدا، پڑھدا۔ سندھی ٹوپی آلیا، حسین فرمیندے، ودع فخرک، فخر سٹ گھتو، فخر، ہک دفعہ ٻولو، فخر سٹ گھتو۔ انہیں آکھیا جی کیویں؟ فرمایا میں حسین ہاں، میݙا بابا علی ہے، میݙا نانا رسول ہے، میݙی اماں بتول ہے، میݙا حسن بھرا ہے۔ تساں پکھی واسے کل میکوں سݙے، ٹکر کھا میں تہاݙے کنے آ ڳیاں۔ جݙݨ میں فخر نہیں کریندا، تساں کیوں کریسو؟ واہ، واہ، واہ۔ ودع فخرک، فخر سٹ گھتو۔ تے تساں وی جیڑھے ٻیٹھے وے حسینی، تساں وی فخر سٹ گھتو، پھوت نہ بݨائی کرو۔ مکان چنڳا رکھݨ نال حسینیت نہیں آندی، آئی فون رکھݨ نال حسینیت نہیں آندی، کردار نال حسینیت آندی ہے۔ بندے او وی ہن، خدا دی قسم ہے، جنہیں دے گھر بجلی کائنی، جیندے او وی پن۔ بندے او وی ہن جنہیں دے گݙیاں وی اے سی ہن، جنہاں دے بیٹھکاں تے گھر وی اے سی ہن۔ بندے او وی ہن مہر صاحبا جیڑھے خیمے وچ رہندے نی۔ انہیں سارے جا کیٹیگریاں اللہ بݨائن، لیکن قبراں سارے جا مٹی آلیاں ہی نی۔ اللہ اکبر۔ سر، پیغام حسینی وی تاں ہووے نا سر۔ ودع فخرک، فخر نہ سٹ گھتائے۔ انہاں کہندی، ٻیا کیا کروں؟ فرمایا، میں ہݨ ݙساں؟ نہیں، میݙی منت کرو۔ منت، منت کرو۔ ݙساں؟ چلو، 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 لبیک آلے، اے صرف مسکرا پوون تو میں ݙس ݙیساں۔ فرمایا، ودع فخرک، فخر سٹ گھتو۔ انہاں کہندی، ول کیا کروں؟ ولا تطح کبرک، فرمایا، غرور کوں دفن کر ݙیو۔ غرور کوں، ولا تطح کبرک، فخر کوں دفن کرو۔ جٹ کھڑا ہا جیڑھا پکھی وانگوں، آکھے جی فخر تے غرور اچ فرق کیا ہے؟ فرمایا، 15 تے 20 دا فرق ہے۔ اڳوں وی علی دا ٻچڑا ہا۔ انہاں کہندی، فخر تے غرور اچ فرق کیا ہے؟ فرمایا، ہک ٹھڈی تار ہے ٻئی گرم تار ہے۔ انہاں کہ کیویں؟ فرمایا، فخر آلا آہدے میں ہاں۔ فخر آلا آہدے میں آں۔ تے غرور آلا آہدے بس میں آں، بس میں آں۔ اوکوں اندھارا ہے، او آہدے بس میں کرسی تے ٻیٹھاں، میݙے بعد ملک نہ چلسی، بس میں تقریر کر سڳداں، ٻیا کوئی کر ہی نہیں سڳدا، میں ساؤنڈ چلا سڳداں، ٻیا کہیں دی جرات ہی کائنی، میں دیگ پکا سڳداں، بس ٻئے سارے فیل ہن۔ فرمایا جیڑھا غرور کریندے اوندا ککھ نہیں بݨدا، تے جیڑھا جھک ویندے اوکوں ایویں بخت لڳدے جیویں جھکے ہوئے درختیں کوں پھل لڳدے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ ماشاءاللہ، میں بالکل پہنچ ڳیاں کربلا دے کنارے تہاݙی دعا دی برکت نال۔ پہلا کم کیڑھا ہے؟ فخر۔ ہیں بیٹا، فخر، شاباش بیٹا، فخر نہیں کرݨا۔ تے غرور دا کیا کرݨے؟ دفن کرݨے۔ غرور کوں دفن کرݨے، غرور کوں۔ ڳالھیں تاں بڑیاں قبلہ بڑیاں اوکھیاں ہن۔ ہݨ جیڑھے سائیکل موٹرنگ ویلنگ کریندے ہن، 8-8 میٹر جائے ستھݨاں پیندے ہن، تے ول غازی گھاٹ تے ایں ایں کریندے ہن، انہیں کوں میݙی تقریر تے چنڳی نہ لڳسی نا۔ اے جیڑھے پوزے مریندے ہن، اللہ معافی ݙیوے۔ سائیکل موٹر آلے دے اڳوں کار آلا ہارن چا ݙیوے نا، سر ڈیرہ غازی خان جو پچھوں ایویں ݙیہدے، آہدے پیو the road ہئی، ابے دی سڑک ہئی۔ حیا کرو، فخر کیوں کریندے وے؟ مہربانی کرو، جھل کے کھاؤ، اللہ زیادہ ݙیسی۔ فرمایا فخر کوں سٹ گھت، غرور کوں دفن کر۔ انہاں آکھیا تریجھا کم کیڑھا ہے؟ فرمایا واذکر قبرک، قبر کوں ہمیشہ یاد رکھ۔ ہائے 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 ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی تہاݙی حیاتی ہووے، تساں کمال کر ݙتے۔ ڈیرہ غازی خان اچ میں آندا رہ وینداں، اتھاں مہر صاحبہ تہاݙے کنے اڄ آئے ٻیٹھے ہیں، لیکن کمال اے ہے کہ زمین چنڳی ہے، کھاد حسین دی ٹھیک ٹھاک اثر کریندی پئی ہے۔ ہاں میݙا بچہ، پہلا کم کیڑھا ہے؟ فخر۔ اٹھی کر نا، اٹھی کے ݙسا۔ فخر کوں کیا کرݨے؟ فخر سٹ گھتݨے۔ ٹھیک ہے؟ تے تکبر ہے، زور دا لا، زور دا۔ کئی ڳالھ کریندن، ݙیکھو، انہاں کوں ایویں چیساں جیویں دیگ جو تتے چاول چویندے۔ ہاں، فخر نہیں کرݨا، تکبر، ہاں، تکبر دفنا سٹݨے، تے قبر کوں۔ ہݨ جیڑھا آکھے ساکوں تاں جعفر دی سمجھ نہیں آئی، ول ہیندے کنے ٹیوشن پڑھ گھنو، ایکوں سمجھ آ ڳئی ہے۔ تہاݙے وچوں کوئی چیکر بݨ ٻاہندے، کوئی تجزیہ نگار بݨ ٻاہندے، کوئی لبیک آلے او کیڑے کڈھݨ دی مشین بݨ ویندے، عمل کرݨ آلا وی تاں کوئی ہووے نا۔ کیا بات ہے۔ پہلا کم کیڑھا ہے؟ فخر نہیں کرݨا۔ ݙوجھا کم کیڑھا ہے؟ بھائی تہاݙی کیا بات ہے، غرور، غرور کوں کیا کرݨے؟ غرور کوں دفن کرݨے تے قبر کوں یاد کرݨے۔ او آکھدی ول کیا تھیسی؟ فرمایا اتھ وی تساں میݙے نال ہیوے تے اتھ وی تساں میݙے نال ہیوے۔ حق ہے۔ واہ واہ۔ بس ول پکھی واس جوڑے گھن کے جنت گھن کے ٹر پن۔ تے انہاں جیڑھا نعرہ لائے، ہک شاعر ٻول پئے، میݙا دل کریندے میں تہاکوں ݙساواں چا۔ انہاں نعرہ لائے، مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ تساں پڑھدے نہیں وے پئے، تساں میݙی ویل ݙیہدے ٻیٹھے وے، تہاݙے اتے آ کے سٹ ݙیوے۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ تساں تاں سارے نہیں وے پڑھدے پئے میݙے پتر دے علاوہ۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ہاں، ہاں، ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ حضور جے الاون تاں قرآن بݨ ونڄے۔ حضور جے الاون تاں قرآن بݨ ونڄے۔ قرآن دی زبان ہے حسین بادشاہ۔ قرآن دی زبان ہے حسین بادشاہ۔ ہک دفعہ میݙی فرمائش ہے، ہک دفعہ تساں ہتھ چاؤ چا، اے مووی بݨاوے چا تاکہ اساں مر ہی ونڄوں تاں قیامت تک چلدی راہوے کہ کوئی حلالی آئے ہن۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ، ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ ٻہہ ونڄ، ٻہہ ونڄ میݙا ٻچڑا۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ، ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ اوئے ونڄ کے ݙیکھو دوستو بہشت بݨ ڳئی، ونڄ کے ݙیکھو دوستو بہشت بݨ ڳئی، ونڄ کے ݙیکھو دوستو بہشت بݨ ڳئی۔ کربلا دی شان ہے حسین بادشاہ، کربلا دی شان ہے حسین بادشاہ، ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ اے شعر پڑھدا پیاں، پوترا رب کنے منگ گھنیں شعر تے۔ او قاری بے شمار ہن جہان تے مگر، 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 در اصل قرآن ہے حسین بادشاہ، ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ ہتھ نہیں ویچیندے پئے، تہاݙے واسطے کوئی کھوسہ صاحب کوں گھن آواں؟ اوئے ہتھ چا کے آکھو۔ او جی، میں کیا آہدا پیاں؟ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ، مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ادائے مصطفیٰ دا ناں، ہاں۔ ادائے مصطفیٰ دا ناں نماز ہے مگر، نماز دی اذان ہے حسین بادشاہ، نماز دی اذان ہے حسین بادشاہ، ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ میکوں ہک بندہ آکھے پیا، جعفر صاحب، تساں لفظیں وچ حسین دی تعریف کریندے وے۔ میں کہ جیا کریناں۔ آکھے او تاں سݨائے چا۔ میں کہ آکھیا ایویں ای جیویں میکوں ڈھکے نہ ہووے۔ چل میں کر ݙیساں۔ تساں الف انار بے بکری پے پنکھا تے ٹوپی سے ثمر پڑھدن، ٻچہ کیمرہ مین۔ اساں اعلیٰ حضرت دے نوکر، حسین دے نوکر، صحابہ دے نوکر۔ ہاں، الحمدللہ۔ اوئے صدیق ساݙی جان ہے۔ چل جنہیں دی کہانی پرے تھی، میں کیا آکھݨے؟ صدیق ساݙی جان ہے، عمر ساݙی شان ہے، عثمان ساݙی آن ہے، علی کلِ ایمان ہے۔ جیڑھا صحابہ دا منکر ہے، او بھولا انسان ہے۔ تے جیڑھا اہل بیت کوں دل وچ نہیں رکھی ودا، او شیطان ہے۔ لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین۔ ہک دفعہ ہتھ بلند کر کے نعرۂ رسالت۔ میں لبیک والیں دی فرمائش ہی پوری کر ݙیواں، ول لڑ پونن۔ بھاویں جو ݙکھاں توں نڈھال ودے ہیں، ول وی لبیک دے نال ودے ہیں، نال ودے ہیں، نال ودے ہیں۔ نوید، میں رمضان شریف مدینے گزارے، اتھاں میں لبیک والیں دے کم از کم 20 جلسے پڑھن۔ بھاویں جو ݙو جوان ہن، قبلہ ݙٹے ودے ہن حضور دے عشق وچ۔ اے کمال ای میݙے بابا امیر المجاہدین سرکار دا۔ بھاویں جو ݙکھاں توں نڈھال ودے ہیں، ول وی لبیک دے نال ودے ہیں، نال ودے ہیں، نال ودے ہیں۔ میری جماعت دا بانی میرا رضوی، میری جماعت دا بانی میرا رضوی، حق دی آواز میرا رضوی، نشانی میرا رضوی، رضوی دے نال خوشحال ودے ہیں، رضوی دے نال خوشحال ودے ہیں۔ سبحان اللہ۔ ول وی لبیک دے نال ودے ہیں، نال ودے ہیں، نال ودے ہیں۔ میں تہاکوں صحیح پیا آہداں، تساں گدڑ آلے بائی پاس تے کھڑ ونڄو تاں ٹرکیں دے پچھوں لکھیا ہویا ہوندے، سڑ نہ دعا چا کر۔ لکھیا ہویا ہوندے نا؟ بندے موٹر سائیکلیں دے پچھوں لکھوائی ودئیں، سڑدا جو ہئیں، پیو دا ہئی۔ ایویں ہے نا؟ اچھا، بندے سڑدے ہنیں کنے ہن جنہاں وچ کوئی کمال ہووے۔ آلو کنے ہی بھلا کوئی سڑدے؟ پتر کہیں دا دبئی چلیا ڳئے، نال آلے سڑ ڳئے۔ کہیں دا سعودی چلیا ڳئے، سڑ ڳئے۔ اللہ سبحانہ و تعالیٰ پنجویں سپارے وچ پنجتن دی تعریف کریندے ہوئے دنیا والے کوں آہدے، أم يحسدون الناس، ہیں وے لوگو، تساں سڑدے کیوں ہیوے؟ ہائے ہائے ہائے۔ بھائی صابر، أم يحسدون الناس، اے لوگو، تساں سڑدے کیوں ہیوے؟ على ما آتاهم الله من فضله، او ایندے اتے فضل تاں میں کیتے، مرو سڑدے تساں کیوں ہیوے؟ آہا ہا ہا ہا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بیٹا ٻہہ ونڄو یار، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ حسینی، حسینی جیڑھے کھڑے وے تساں ٻہہ ونڄو، جیڑھے بے چینی ہیوے تساں ول بے چینی پھیلاؤ۔ جے میں ول پڑھساں، کوئی تساں سݙوا کے پڑھوائے تاں نہ ہووے، سݙوائے میں پڑھ گھدے۔ اے تاں جݙݨ سݙویسو لڳ پتے ویسو۔ او آہدے نا، سڑ نہ دعا چا کر۔ اللہ وی آہدے، أم يحسدون الناس۔ اوئے لوگو، سڑدے کیوں ہیوے؟ على ما آتاهم الله من فضله۔ انہاں تے فضل تاں میں کیتے، سڑدے کیوں ہیوے؟ اللہ کیندے اتے فضل کیتا ہئی؟ فرمایا، فقد آتينا آل إبراهيم الكتاب، میں محمد دی آل تے فضل کیتے، انہیں کوں کتاب ݙتی ہے، کتاب میں ݙتی ہے، مرو سڑدے تساں ہیوے۔ آہا ہا ہا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فقد آتينا آل إبراهيم الكتاب، میں انہیں کوں کتاب ݙتی ہے، تساں سڑدے کیوں ہیوے؟ والحكمة، ول انہیں کوں حکمت ݙتی می، انہیں کوں دانش ݙتی می، تساں سڑدے کیوں ہیوے؟ ول اڳوں اللہ جیڑھی ڳالھ کیتی، آکھو تاں کروں چا۔ ہائے ہائے، أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما۔ مرو، کتاب ہی میں انہیں کوں ݙتی ہے، حکمت ہی میں ݙتی ہے۔ وآتيناهم ملكا عظيما، میں جنت دی شاہی انہاں کوں ݙتی ہے، تساں سڑدے کیوں ہیوے؟ ہݨ ہیں آیت دے اتے گفتگو کافی دیر تھی سڳدی ہے، لہذا مہربانی کرو، نبی دی آل کنے سڑیے نہ کرو، ٹھریے کرو۔ ساکوں جیڑھا اعلیٰ حضرت عقیدہ ݙے ڳئے، اللہ اوندی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ اللہ اوندی قبر تے ارباں نعمتاں، رحمتاں نازل فرماوے۔ اوں ساکوں آکھے خیال کرائے، در آلے نال وی پیار کرائے تے گھر آلے نال وی پیار کرائے۔ بھائی خدا بخش صاحب ساݙے دوست ہن، چلو دوست بݨ ڳئے، ہݨ انہاں دا ٹکر جو کھادی وینے، دوست ہی ہے نا۔ اے ہیں وستی دا ناں کیا ہے؟ ہیں؟ کالی پل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کالی پل جو میݙا ڄماترا آ ونڄے تے اینکوں پتہ لڳ ونڄے بھئی قریشی دا ڄماترا ہے، اے ݙانگ چا کے پچھوں بھڄ پوسی؟ گدڑ آلے بائی پاس تے پڄا آسی؟ نہ۔ اینکوں پتہ ہے جعفر قریشی دا داماد ہے تے داماد ہوندے پتر دی جاہ تے۔ پاݨی وی پچھسی، چاہ وی پچھسی، کھٹ منگسی تاں او ݙیسی، روٹی منگسی تاں ݙیسی، بھئی قریشی دا ڄماترا ہے۔ تے خدا بخش صاحب دا سوہرا یا نوید صاحب دا سوہرا یا انہیں بھراویں وچوں کہیں دا سوہرا میݙے آل قریش ملتان آ ونڄے، میں 27، 51 دا مقدمہ لوا ݙیساں۔ میں ڳلکڑی پیساں نا۔ بھئی کیوں؟ بھئی اے نوید دا ݙوجھے بھرا دا سوہرا ہے۔ ایندا مطلب اے ہے، ڄماترا میݙا ہے تاں تساں قدر کیتی ہے۔ تہاݙا سوہرا ہے تاں میں قدر کیتی ہے۔ کیوں؟ سوہرا پیو دی جا تے۔ پرے بعد بندے ٻیٹھے وے، ٻاہر نہ ٻلھائے، اتھائیں ٻلھائے۔ تساں گڑاکو تے تماخو وچ سٹ کے گر گر جیڑھی کریندے وے، ساکوں اوندا ہی پتہ لڳ ویندے۔ جیلے اتھاں ٻلھیسو، اتھاں ہی پتہ لڳ ویسے۔ اللہ دا ذکر کرݨ نال شکل سوہݨی تھیندی ہے، نبی دے ذکر اچ نسل سوہݨی تھیندی ہے، صحابہ دے ذکر اچ عقل سوہݨی تھیندی ہے، تے میں لکھ ݙینا، حسین دے ذکر اچ شکل سوہݨی تھیندی ہے۔ بھائی عبدالرزاق، میں کیویں پڑھاں؟ یعنی سوہرا آئے ماہریں دا تے میں قدر کیتی ہے، میݙا ڄماترا آئے کالی پل آلے قدر کیتی ہے۔ کیوں؟ ڄماترا پتر دی جا تے ہے، سوہرا پیو دی جا تے ہے۔ 7 محرم ہے، 2023 ہے۔ ایمان نال ݙسو، اوئے حضور دے چار ہی تاں یار ہن۔ ݙو سوہرے ہن تے ݙو ڄماترے ہن۔ ݙس توں کیندے نال پھڈا بݨائی ودائیں؟ اوئے سوہرا وی شان والا ہوندے تے ڄماترا وی شان والا ہوندے۔ ہیں واسطے اساں سنی ہیں، ساکوں مندے کڈھݨ دا ݙا نہیں آندا۔ اساں غوث جلی دے وی نوکر ہیں، مہر علی دے وی نوکر ہیں، پنجاں تے 12 دے وی نوکر ہیں، نبی دے یاراں دے وی نوکر۔ مدنی صاحب آئے ٻیٹھن، مدنی صاحب، مدنی صاحب دیر نال آئے وے، ݙیکھ گھنو ول۔ اے ساݙا مدنی سائیں ثمینہ وچوں آیا ٻیٹھے وے، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے۔ ٻہہ ونڄو ہݨ، ٻہہ ونڄو۔ تھکے تاں کائنی وے؟ لوگ زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے، حسین زمین خرید کیتی یارو پتر کہاوݨ کیتے۔ عباس نے مشکاں بھریاں ہن یارو بازو کٹاوݨ کیتے۔ شبیر نے سجدہ کیتا ہا یارو دین بچاوݨ کیتے۔ اے جتنا میں فضائل پڑھن، ہیں واسطے کہ میں اپݨے پیر دا کوئی پیغام تہاکوں ݙے ݙیواں۔ اجازت ݙیو، ٹائم اتنا ہے۔ اگر علامہ عبدالرزاق صاحب میکوں اجازت ݙیون چا، میکوں کافی سارے دوستیں آکھے اساں بے اولاد ہیں، اڄ 7 محرم ہے، کوئی ساکوں پتر گھنا ݙیو۔ میں پتر کیا گھنا ݙیوݨے، میݙی اپݨیاں چھی بیٹیاں ہن، انہیں وچوں ہک بیٹی ایسی ہے جیکوں 7 سال تھی ڳئن، اللہ اوکوں دھیری ݙتن، اوکوں کوئی پتر کائنی۔ تاں میں کیا گھنا ݙیوݨے، لیکن میݙے کنے ہک وسیلہ ہے۔ او وسیلہ ہے، او وسیلہ ہے مرشد حسین دا۔ میں اپݨی 24 سالہ خطابت اچ میں محسوس کیتے، بیٹا ٻولو نا یار، ٻولو نا، مہربانی کرو، ٻہہ ونڄو تساں، ٻہہ ونڄو۔ تہاݙی منہ کوں آرام نہیں آندا، چپ کر کے ٻہو، ہلدے کیوں ہیوے؟ چلو ہک پاسے ہو، پاسے ہو۔ کوئی میلہ تھوڑا ہے۔ بیٹا ٻہہ ونڄو میرا بچہ۔ سر میݙا دل ہے، میں ہتھ ٻدھی ٻیٹھا ہاں، میں چٹی ݙاڑھی نال، تساں تشریف رکھو۔ سارے تشریف رکھو یار۔ کاکا ٻہہ ونڄ، چٹی ݙاڑھی آلا ول پتہ نہیں محرم آسی، اساں پتہ نہیں ہوں یا نہ ہوں۔ زندگی دا کیڑھا پتہ ہے۔ او دلچسپ ساݙا رحیم یار خان دا شاعر ہا، تے جوان پتر ڳبھرو ہا، پرنیندا ودا ہا تے فوت تھی ڳیا۔ تے یار ونڄن تعزیت واسطے، او آکھن، وے یار، کیویں پتر فوت تھئی، توں تاں شادی دا اہر کریندا ہاویں۔ او رو کے آہدا ہا، سچیندا کجھ ہاں تے تھیندا کجھ ہے، دماغ سوچاں توں ویندا رجھ ہے۔ دلچسپ آسیں دا ݙیوا میں ٻال رکھداں، ہوا وی کائنی تے ویندا ٻجھ۔ شکر ادا کرو، پرسوں ترسوں راجن پور دی پوری کار بمائے بندیاں دے سکردو وچ غرق تھی ڳئی ہے۔ زندگی دا کوئی پتہ؟ اللہ تہاکوں توفیق ݙتی ہے، آ ڳئے وے، میں آہدا ٻہہ ونڄو، پاکاں دا ذکر دل نال سݨ گھنو۔ اے میݙے میزبان تھوڑے پریشان ہن تہاݙی وجہ کنے۔ تساں تشریف رکھو، میں ایویں 10، 12 منٹ ٻیا ذکر کرینا تے ولا اللہ اللہ خیر صلا، میکوں اجازت ݙے ݙیوائے۔ میں پڑھدا، تیݙی مجال ہے، اللہ تیݙی، اے سالانہ محفل ہوندی ہے۔ اچھا، سالانہ کتنے سال توں؟ ماشاءاللہ، اللہ تیکوں جزائے خیر ݙیوے۔ میں اوں ٻال دا ذکر کرݨا چاہنا، جیندے ذکر اچ اگر پتر منگو، اللہ ݙیندے۔ اے تہاݙا کیا مطلب ہے؟ میں تہاݙی واہ واہ دی خاطر کوئی کوڑ مار ݙتے؟ سر، میں ݙٹھے، میں خوشاب وچ کوئی 16 سال تھی ڳئے ہک جا تے پڑھداں، انٹرنیٹ تے وی او پروگرام ہن، یوٹیوب تے، بادشاہواں دربار خوشاب۔ میں اڄ تے 6 سال پہلے اتھاں 8 محرم کوں، ایں دفعہ وی میں کل رات اتھائیں پڑھساں انشاءاللہ۔ میں ایویں ڳیوم تے او ٻہوں وݙا دربار ہے عبدالرزاق، تے اتھاں تبلیغی جماعت والے وی آئے ودے ہن۔ انہاں ݙٹھے بھئی بندے بڑے آئے ودن، کیا ڳالھ ہے؟ انہاں سݨیے بھئی ہک مولوی ملتان دا آندا پئے تے او تقریر کریسی۔ او تبلیغی جماعت والے وچوں ہک بندہ جیڑھا بے اولاد ہا، جیلے میں ڳیاں تے لوکیں میکوں ولیٹے، او وی ایویں آ کے ملے تے ہا ڈی I Khan دا۔ میکوں آہدے، جعفر صاحب، میں تبلیغی جماعت سے ہوں۔ میں آکھے، توں اتھاں کیویں؟ او توں کیویں؟ اوں آکھے، جی ہم یہاں آئے ہوئے ہیں۔ میں کہ حکم کرو سرکار۔ اوں آکھے، جی یہاں رش بڑا ہے، خوشاب، سرگودھا، جھنگ سے بندے آئے ہوئے ہیں، میں بے اولاد ہاں، میݙے واسطے اولاد چا منگیں۔ تے میں آکھے، توں آپ چا منگیں۔ آکھے، کیڑھے ویلے؟ میں آکھے، میں شہزادہ علی اصغر دی شہادت پڑھداں۔ توں جے تیݙا دل کرے تاں ہیں ٻال دے صدقے منگیں چا۔ آؤ سر، میں ایہا ڳالھ کیتی ہے، بندے میکوں اڳاں سٹیج تے چا گھن ڳن۔ میکوں نہیں پتہ کیمرہ مین او کتھاں ٻیٹھے۔ میں تقریر شروع کیتی ہے، اوکوں یقین کجھ وݙا ہا۔ اوں رب کنے منگے چا۔ میں جو سال بعد ڳیاں، ول او کلہا نہ آیا کھڑا، مٹھائی دا ٹوکرا وی گھدی ودا ہووے۔ ذال وی نال لائی ودا ہووے، اوندی جھولی وچ وی پتر تے او وی پتر لڑکائی ودا ہووے۔ میکوں آہدے، میکوں سنڄاݨیا ای؟ میں کہ کیڑھا ایں؟ آکھے، او تبلیغی جماعت والا پچھلے سال آیا وی۔ میں کہ او بے اولاد ہو؟ آکھے، ہݨ کائنی می۔ میں کہ کیویں؟ آکھے، تیں اصغر دا ذکر کیتا ہا، جیلے تیں شہادت پڑھی ہئی، میں رو پیا ہامی۔ اللہ میکوں ہک دی بجائے جوڑی پتراں دی عطا فرمائی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ۔ تے سر آپ منگیا کرو، تساں ساݙے اتے لا باندھے وے، اساں تاں آپ پریشان ہیں، اساں تاں آپ تہاݙی دعاواں دے سہارے ودے ہیں۔ آؤ حسین دا ہی ہکو ورقہ سݨو چا ݙکھیں دا، تپدے ݙوپہر ہن۔ حسین ایویں اصغر کوں چاتے۔ ایویں چا کے ٹر پن، جیڑھے ویلے کربلا دے میدان اچ ڳن۔ شمر کمینے طعنہ ݙے کے آکھے، حسین ہݨ تھک ڳئیں۔ حسین آہدن، کیویں؟ آکھے، قرآن جو چا آئیں تھک ڳئیں۔ جنگ صفین اچ تاں قرآن آیا ہا۔ اکبر دی لاش چاتی، عباس دے کٹے بازو چاتے نی، قاسم دے سہرے چاتے نی، تھک ڳئیں۔ فرمایا، ول؟ انہاں آکھے، توں قرآن چا آئیں، جنگ بند کراوݨا چاہنیں۔ فرمایا، میں قرآن نہیں چا آیا۔ انہاں آکھے، کیکوں چا آئیں؟ فرمایا، اے ݙیکھو، میں قاری قرآن چا آیاں۔ انہاں آکھیا، حسین، تھوڑا ایکو کم کر ݙیوائیں دا بیٹا، بس سݨو آرام نال، بریک آواز زیادہ۔ حسین اکبر دے چہرے کوں ݙکھائے، او کھل کے آہدن، حسین، تیݙا اکبر قرآن دا قاری، تیݙا قاسم قرآن دا قاری، توں قرآن دا قاری، اے ٻال کیویں قاری بݨ سڳدے؟ جیلے انکار کیتے نے، اللہ علی اصغر کوں طاقت ݙتی اے، اصغر ایویں ٻولے جیویں پنگھوڑے وچ یوسف دی گواہی ہک ٻال ݙتی ہئی۔ ایویں ٻولے مسلمانو، اللہ اللہ گواہ ہے، جیویں جریج دے سامݨے 3 گھنٹے دے ٻال ٻولیا ہا۔ اصغر لب ہلا کے آہدے، بابا، سچی ماں دا پتر ہیں، سچے پیو دا پتر ہیں، تئیں آکھے میں قاری قرآن چا آیاں، اے منیندے نی، تھوڑا میکوں بلند کر تے میݙی ڳچی دے پچھوں ہتھ رکھیں، میں ترائے ݙیہاڑیں دا پیاسا ہاں، میں قرآن پڑھدا۔ اصغر دا ابا آہدے، وے اصغر، توں قرآن پڑھسیں، اے تیکوں تیر مریسن۔ اصغر آہدے، بابا، میں پاݨی نہیں منگدا، میں قرآن پڑھساں۔ آ کھلݨ دی ڳالھ اے تاں رل کے کھلدے ہیں، سوچݨ دی ڳالھ اے تاں سوچیندے ہیں۔ اللہ گواہ اے، ایں اصغر حسین بلند کیتے۔ عبدالرزاق چشتی جیڑھے ویلے ایویں اصغر بلند کیتے نے، 28,000 فوجیں وچوں ادھے فوجی آہدن، اساں نہیں لڑدے، جیندے ٻچڑے قاری ہوون، او جیندے نکے نکے ٻال قرآن پڑھن، اساں نہیں لڑدے۔ او میں قربان تھی ونڄاں۔ جیلے ادھے فوجی پچھوں تے ہٹݨ پئن، شمر ہرمل کوں آہدے، ہرملا، توں اݙدے ہوئے پرندے کوں تیر مار کے سٹ گھدے نہیں، ایکوں تیر مار، میں تیکوں موصل دی گورنری گھنا ݙیساں۔ اوئے مسلمانو، جیڑھے ویلے ایں کمینے تیر کمان اچ رکھے، جیویں نشانی شکاری نشانہ مریندے، شکار کوں ݙیہدے کتھاں مرینداں، تیݙی چٹی ݙاڑھی دی قسم اے، ایں اصغر دی گردن کوں ݙٹھے تے گردن وچ قرآن دی آواز آندی پئی ہئی۔ ایندے ہتھ وچوں کمان ڈھہہ پئے، تیر ڈھہہ پئے۔ شمر آہدے، کیوں نوی مریندا؟ آہدے، کیویں ماراں؟ تیر وݙا ہے، ٻال چھوٹا ہے۔ حوصلہ میݙا بھرا، اللہ کرے جیڑھے روندے ٻیٹھے وے، رات تہاکوں اصغر دا بابا دیدار کراوے۔ تہاݙا حق بݨدے، تساں پاکاں دے ذکر اچ نیر ٻیٹھے وہیندے وے۔ علی اصغر دا قاتل آہدے، کیویں ماراں؟ تیر وݙا اے، اصغر چھوٹا اے، میں تیر کیویں ماراں؟ او یاریں کوں یاریں دا پتہ ہوندے۔ اوں جیب وچوں ایویں شراب دی کپی کڈھی اے۔ شراب دی کپی کڈھ کے آہدا، اشربوا ہرملہ، شراب پی، توں ݙر ڳئیں۔ ایں ترائے گھٹ شراب دے پیتن تے شرابی کوں تاں دھی بھیݨ دا پتہ نہیں ہوندا۔ اڄ 7 محرم اے، کوئی ٻیٹھا ہووے تاں میں تہاݙے پیریں وچ پڳ رکھیناں۔ ایویں سمجھائے جعفر قریشی تہاݙے پیریں وچ ہتھ رکھی ٻیٹھے۔ کوئی پیندا ہووے تاں اوکوں واسطہ ݙیناں، اڄ دے ݙینہہ معافی منگ جا۔ آکھ اللہ، میں یزیدی فوجی نہیں، میں حسین دا سپاہی ہاں، میں اصغر دا نوکر ہاں۔ اللہ، میکوں اڄ پتہ لڳے۔ او میں صدقے تھیواں، جوانی رڄ ماݨو۔ جیڑھے روندے ٻیٹھے وے، تہاݙیاں ماواں جیندیاں ہوون تاں میݙی عرضی منائے، ونڄ کے ماں دے پیر چمائے۔ اے ماواں چنڳیاں ہوون، پاکاں دے ذکر اچ ݙند نی پٹیندے، پاکاں دے ذکر اچ چٹھیاں نی کڈھیندیاں، ہنجوں ہوندیاں ہن۔ اوئے ماویں دا کھیر اصل کریندے۔ میݙا کوئی کمال نہیں وے، تہاݙے نکے نکے ٻچے روندے ٻیٹھن۔ علی اصغر پاک، موبائل نہ ݙے یار سُݨ۔ علی اصغر پاک، میݙے لجپال اصغر پاک دی ایویں ڳل دا نشانہ کیتے سی، آہدے اصغرا، تیر لڳݨ آلا ای۔ اصغر آہدے بابا میں تیر برداشت کریناں۔ جیڑھے ویلے اینی شراب دے نشے وچ ایویں تیر رکھے۔ اللہ، اللہ، حوصلے نال سݨائے سئیں، حوصلے نال سݨائے۔ ہتھ نہ ٻدھو، میں تہاݙا نوکر ہاں۔ ایں عمر اچ میں کیویں پڑھاں؟ جلے ایویں تیر لڳے، کمان اچ رکھے سی۔ اصغر دی ماں 70 قدم دے فاصلے تے خیمے دے وچ کھڑی ہے، ٻاہر نہیں آئی، طݨابے وچ ݙیہدی کھڑی ہے، آہدی اصغرا، تیر تیݙا ہے، ہلیں نہ، متݨ پیو کوں لڳ پووی۔ اوے تیݙا پیو حسین وݙا قیمتی ہے۔ او میں پردیسݨ رباب، تیݙے پیو کوں تیر نہ لڳے۔ او رووݨ آلا جوان آ، اصغر دے ڳل وچ تیر۔ جیڑھے ویلے چھٹے، اذبحک اذن الی الاذن، ایݙو تیر لڳے، ایݙو نکل آئے۔ او میں کیویں پڑھاں؟ حسین اصغر کوں ݙٹھے۔ او جعفر عطاری جیڑھے ویلے اصغر کوں ݙٹھے، اصغر دے منہ تے مسک اے۔ فرمایا، اصغر تیر لڳ ڳئی۔ آہدے بابا جتھاں لڳ ڳئے رہݨ ݙیو۔ فرمایا، میں تیر کڈھیناں۔ او ڈیرے دے لوگو، جیڑھے ویلے تیر کڈھݨ پن، تیݙی جوانی دی قسم ہے، او زمین کمبݨ پئے ڳئی ہے۔ جیڑھلے زمین کمبی ہے، حسین آہدے کمب نہ۔ تئیں آکھیا ہا میں تقدیر ہاں، میں آکھیا 10 محرم آوݨ ݙے، میں شبیر ہاں۔ تئیں آکھیا ہا ٹر ونڄ، میݙے وچ طوفان ہے۔ میں آکھیا ہا میݙے کول 6 مہینے دا نادان ہے۔ تئیں آکھیا ٹر ونڄ، میݙے وچ پیاس ہے۔ میں آکھیا نہ گھبرا، میݙے کول علماں والا عباس ہے۔ او تئیں آکھیا ہا، تئیں آکھیا ہا، میں تباہی وچ بدنام ہاں۔ میں آکھیا نہ گھبرا، میں امام ابن امام ہاں۔ حسین فرمیندے، توں کربل ہئیں، میں سید ہاں۔ اللہ، اللہ تہاݙے ہنجو قبول کرے۔ جنہاں دا دل روندے ٹھیک ہے، جنہاں دی اکھ روندی ہے ٹھیک ہے، جنہاں دی اکھ وی نہیں روندی، دل وی نہیں روندا، معافی منگو، تہاݙے دل وچ حسین کیوں ڈیرہ نہیں وسایا؟ او تہاݙے دل وچ حسین کیوں نہیں آیا؟ او میں کیا آہدا پیاں، حسین آہدے توں کربل ہئیں، میں سید ہاں، میں کر جانگا پرواز۔ حوصلہ میݙا ٻچہ، او تیݙی ماں جیوے، او توں کربل ہئیں۔ حوصلہ میݙا بھرا، ایہے جے چہرے میݙے سوہݨے محمد عربی کوں بڑے چنڳے لڳدے نی۔ او توں کربل ہئیں، میں سید ہاں، میں کر جانگا پرواز۔ میݙا اڄڑݨ وسݨ خالق دے ہک راز وچوں کوئی راز۔ میں پاک نبی دا نواسہ ہاں، میکوں اپݨے قول تے ناز اے۔ میکوں ݙیکھ کے ملک الموت نعرہ لیسی کہ حسین زندہ۔ اللہ، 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 میں پڑھدا سئیں، ہتھ چا کے آکھو واہ حسین، ہتھ چا کے شوکت آکھو واہ حسین، آکھو واہ حسین۔ او میں صدقے تھیواں، میݙے حسین اصغر دے ڳل وچوں تیر کڈھے۔ اللہ پتر ݙیوی عبدالرزاق، ونڄ کے ݙٹھا کر، جیڑھے ویلے ڈاکٹر ٻال کوں ٹیکہ لاوے، پیو مچھاں پسائی کھڑا ہوندے۔ او میاں ٻال کوں برنولہ لڳے، ماں دا ہاں نکلݨ پئے ویندا ای۔ واحد حسین ہے جیں پتر دے ڳل وچوں تیر چھکے۔ اصغر کوں چاتے نے، اپݨے خیمے وچ آ ڳئن۔ دل وچ آہدن، حسین اصغر دی قبر بݨا۔ حوصلہ، کوکاں مارݨ آلا، ٻچے جیوݨی، اے ݙیہاڑا کوئی کھلݨ جا تاں کائے نہیں، اے ݙیہاڑا ون ویلنگ کرݨ جا کائے نہیں۔ اے محرم الحرام دا مہینہ ہے۔ حسین لجپال علی اصغر کوں چاتی ٻیٹھے، خیمے وچ جھولی وچ پاتی ٻیٹھے۔ رو نہ، اللہ تیݙے ٻچے دی خیر کرے، اللہ تیݙے خاندان کوں سلامت رکھے۔ میں قربان ہوواں، حسین ایویں جھولی وچ اصغر کوں پاتی ٻیٹھے۔ شوکت، حسین دے دل وچ خیال آئے، ایندی قبر بݨا، قبر بݨا، ایندی قبر بݨا۔ تیݙی شہادت دے بعد یزیدیاں گھوڑے دوڑاوݨے، گھوڑے دے سم کتھاں برداشت کریسی؟ او نمازی بھراوا، کلھا حسین اصغر دی قبر بݨیندا ٻیٹھئی۔ اتنی دیر وچ خیمے وچ ہک ٻچی آئی ہے، جنہیں کوں سمجھ نہیں آئی، او اصغر دی بھیݨ آئی ہے۔ جنہیں کوں حالی وی سمجھ نہیں آئی، او آئی ہے جیڑھی لوری ݙیندی ہئی، اوہا آئی ہے جیڑھی پنگھوڑے وچ سمیندی ہئی، اوہا آئی ہے۔ میں قربان تھی ونڄاں۔ اللہ تہاݙے جھولیاں آباد کرے، اللہ بے اولادیں کوں اولاد ݙیوے۔ آئی ہے، بابے دے مونڈھے تے منہ چا رکھیسی، آہدی ہے، بابا، ݙو کمیں وچوں ہک کم کر، ہک میݙے کنے کروا۔ حسین آہدن، کیویں؟ اڳے یا مٹی ہٹا یا اصغر میکوں چا ݙے۔ اے نی پتہ کہ اصغر دی قبر بݨدی پئی ہے۔ حسین آہدن، بھرا کوں چا۔ بی بی آہدی ہے، اچھا میں چینی آں۔ قاری صاحبا، ایویں بھرا کوں چاوݨ پئی ہے، ہتھ کمب ڳئن۔ اڄ وی ہنج نہ آئی تاں کݙݨ۔ کیوں پئے وے عالم، میکوں نہیں پتہ لڳا تہاݙا۔ تیݙے میݙے کنے ایہے جت ویسن جیڑھے ٹکر ساکوں ݙیوݨ، اساں ہر ونڄݨے۔ حسین بادشاہ دی دھی وے کمبدے ہوئے ہتھاں نال اصغر کوں چاتے۔ حسین آہدن، کمبدی کیوں ہئی؟ آہدی ہے بابا، اصغر دی عادت ہے، پاݨی پی کے سم ویندے۔ او کہیں پاݨی پلائے، بھرا دی نندر نہ اکھڑ پووے۔ حسین دی دھی بھرا کوں چاتی کھڑی ہے، جیویں رحل تے قرآن رکھیندے۔ اتنی دیر اچ قبر بݨݨ پئے ڳئی ہے۔ او لوکو، کیویں پڑھاں؟ ہر ݙوجھا بندہ روندا کھڑے، ہر دل روندے۔ اللہ کرے سارے مجمع دی حاضری قبول ہووے۔ او جیڑھے ویلے حسین اصغر کوں آکھے، سکینہ سیݨ کوں آکھے، سکینہ! جی بابا۔ فرمایا، اصغر دا منہ ݙیکھ۔ اصغر دا منہ ݙیکھ۔ ایویں خدا بخشا جیویں اساں میتاں وصول کر کے آہدے ہیں، بھیݨ کوں آکھو بھرا دا منہ ݙیکھے۔ ول بھیݨ اٹھدی نہیں، اٹھائی ویندی ہے، ول کفن ہٹیندی ہے، بھرا دا متھا چم کے آہدی ہے، توں نہ مریں ہا، میں مراں ہا۔ ول آہدی ہے، بھیݨیں دا جیوݨ کوڑ ہے۔ حسین فرمیندن، سکینہ، بھرا دا منہ ݙیکھ چا۔ او تہاݙے ہنجوں دی قسم، بی بی وی کمبدے ہتھ نال اصغر دے چہرے توں نقاب لہائے، متھا چم کے آہدی ہے، اتھاں تاں زخم کوئی نہیں۔ ول حاجی قاری صاحب لب چمن، آہدی ہے، اتھاں تاں زخم کوئی نہیں۔ ول آہدی ہے، میݙا قاری قرآن بابا، رخساراں تے زخم تاں کوئی نہیں۔ حسین آہدے، اچھا۔ ول عبدالرزاق، جیڑھے ویلے گردن تیر چھوٹا ڳولیں ہا، تیݙی اپݨی اولاد، میں صدقے، تیر چھوٹا، حوصلے نال، مر ویسو میݙے پترو۔ او تیر چھوٹا ڳولیں ہا، تیر وݙا کیوں ڳولئی؟ مارݨا تاں میݙا بھرا ہاوی۔ حسین دی دھی بھرا دا متھا چمے، آہدی اے بابا جی، جی، اوئے اڄ دعا منگو، میں کڈھݨ دی خواہش رکھی وداں کہ میں ہک دفعہ بی بی سکینہ دی قبر تے ونڄاں، ہک دفعہ میں بی بی زینب دی قبر تے ونڄاں۔ میں 24 سال تھی ڳئے پاکیں دا ذکر کریندا وداں۔ میݙا دل ہے میں بی بی سکینہ دی قبر تے ونڄ کے ہکا ڳالھ کراں۔ او تصویر حسین دے سینے دی، او کر منظور سلام، اے نوکر ملتانوں آیا ہئی، تیݙے شہر چ کرݨ قیام۔ کیا حال ای زخمی کناں دا، او ݙس چا بنت امام۔ زخم ٹھیک تھی ڳئے نی کہ کائنا، او میں کیویں پڑھاں؟ اللہ گواہ ہے، بی بی ویر دی گردن ݙٹھی ہے، حسین قبر بݨائی ہے۔ فرمیندن، ٻچڑی ہݨ اصغر میݙے ہتھاں تے رکھ۔ اللہ جتنا بے اولاد ٻیٹھن اولاد ݙیوی جا۔ اللہ انہاں دی محنت قبول کری جا۔ کافی سارے دور دراز توں لوگ آئے ہوئے ہن، ماواں بیٹیاں آئیاں ہوئے ہن۔ اللہ انہاں دے مشکلات ہے۔ ساݙا ٻال مدنی ٻیٹھے، ایندا بھرا ٻاہروں دے بیمار ہے، دعا کرو اللہ اوکوں صحت چا ݙیوے۔ ایندے مامے اتھائیں رہندن، اللہ پریشانیاں دور کرے۔ حسین دی دھی اصغر بابے دے ہتھے تے رکھے۔ حسین زمین کربلا تے جیڑھے ویلے قبر وچ، لحد وچ اصغر اتارے، مٹی سٹیندے آئن، آہدے آئن، اللہ، اے تاں ہک اصغر ہے، اگر 10 وی ہوون ہا، قربان کریندا ونڄاں ہا، نانے دا دین وی بچ ونڄے تے نانے دا قرآن وی بچ ونڄے۔ حوصلہ، بس سائیں، بس سائیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاکوں روندا ہویا چھوڑی وینے ہیں۔ اللہ تہاکوں انہاں ہنجواں دے صدقے عزتاں عطا فرماوے۔ علامہ صاحب، تساں راضی ہیوے سائیں؟ میں پڑھداں، اے راجن پور وچوں لڑکے موٹر سائیکل توں آئے ٻیٹھن، ٻہوں زیادہ فرمائش کیتی نے۔ ہک قصیدہ میں 4، 5 سال پہلے پڑھیا ہا تے پڑھدا ہی رہ وینا۔ اوندی فرمائش ہے کہ ساکوں تساں او قصیدہ سݨواؤ چا۔ تہاݙا دل ہے میں راجن پور آلیاں دا۔ او سائیکل موٹر ساری بھری ودے ہن، میں کہ اے کیا کہ ڄݨ اوں پاسے بارش ٻہوں زیادہ ہے، اساں وت وی آ ڳئے سے۔ میں قصیدے دے ݙو لائناں پڑھداں تے تساں خدمت کرائے، میݙی نہ کرائے خدمت، میݙے نال میݙا ہم سفر ہے، تہاݙا دل کرے تاں ایں ٻال دی خدمت کرائے چا شوکت بھائی دا۔ میں ݙو شعر پڑھداں۔ منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین۔ لاکھ 100 روپیہ ݙے، میݙی جیب وچ کائے نہیں، ول گھن گھنی۔ منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ۔ ہک دفعہ ہتھ چاؤ چا، ہتھ چاؤ چا۔ منے نہ جیڑھا تھیسی برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اللہ رنگ لاوی، نعت خوان دے پیسے نہیں چویندے۔ منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ دشمن حسین یزید دی اولاد، حسین۔ ہتھ کیوں نہیں وچیندے؟ منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے، حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے۔ حسینیت سے دل میرا آج بھی آباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ ندیم بھائی، ندیم، نوید، وسیم، شاہد، تہاݙی صحت یابی واسطے پیا پڑھداں۔ حسین وہ جوان ہے جو قارئ قرآن ہے، حسین وہ جوان ہے جو قارئ قرآن ہے، حسین وہ جوان ہے جو قارئ قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے۔ صدیق عمر کا لاڈلا، صدیق عمر کا لاڈلا، زمانے بھر کو یاد ہے، حسین زندہ باد۔ مہربانی۔ حسین زندہ باد۔ میرا اللہ، اے ہتھ کہیں دے محتاج نہ تھیون، جیڑھے ذکر چ بلند تھیندن۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد۔ حسین پر ہے من فدا، حسین پر ہے تن فدا، حسین پر ہے من فدا، حسین پر ہے تن فدا۔ حسین یہ جان کیا، سارا یہ چمن فدا۔ حسین یہ جان کیا، سارا یہ چمن فدا۔ کربلا ونڄ کے ݙیکھ، اڄ وی او زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اچھا، میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں، اللہ تہاکوں سلامت رکھے۔ تساں لنگر دا اہتمام کرو، اساں ݙو شعر صلاۃ و سلام دے پڑھدے ہیں، ول دعا ہی کریسوں تے اتنی دیر تساں لنگر وی گھن آسو۔ سارے اٹھی کے صلاۃ و سلام دے ݙو شعر پڑھو۔ جان۔